أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الحيض. وهو الدم الذي تصير المرأة به بالغة. وأقل الحيض ثلاثة أيام ولياليها. وأكثره 10 بلياليها. وما نقص عن أقله وما زاد على أكثره وما تراه الحامل استحاضة. بۇ ھەيزنىڭ بابىدۇر. يەنى ئادەتنىڭكى بابىدۇر دەيدۇ. ئايال كىشىنىڭكى ئادەت كۆرىدىغان ئىشى بار ھەر ئايدا. مانا مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان، يەنى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئاياللار قانداق قىلىدۇ، قايىشنى قىلىدۇ، قايىشنى قىلسا بولمايدۇ. مانا ئىبادەت قاتارلىق ئىشلاردىن قانىقسا بولىدۇ، قانىقسا بولمايدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ھەمدە ئىسلام دىنىمىزدا ئەر-ئايال ھەر ئىككىلىسى ئەھكام جەھەتتە ھەممىسى ئوخشاش. ئىمان، ئۇنىڭدىن باشقا ئەمەل، ھەممىسىدە ئوخشاش بولىدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە خىتابنىڭكى ھەممىسى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسلىرىدا، مانا خىتابنىڭكى ھەممىسى دېگۈدەك شۇ ئەرلەرگە قارىتىدۇ. ئەرلەرگە قاراتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئاياللار ئۇنىڭ ئىچىدە ئەمەس. ئاياللار بۇنىڭغا مانا قارىتىلغان ئەمەس دېسەكچۇ بولمايدۇ. چۈنكى ئەر-ئايال ھەر ئىككىلىسى ئوخشاش بولغاندىكىن، مانا ئىجرا قىلىش، ساۋاب ئېلىش، شۇنىڭدەك باشقا مانا مەسئۇلىيەت، مانا ھەممە ئىشلاردا ئوخشاش. ئۇ ھېچقانداق پەرقىچۇ يوق. ئەمما ئايال كىشىگە مانا بەزى بىر تەرەپتىن ئوخشىمايدىغان ئاشۇنداق ھۆكۈم، تەلىماتلار بولۇپ قالسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداق ئايرىم دەيدۇ. ئايرىم دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللارنى بىلدۈرىدىغان مانا ئىسىم، سۈپەتلەرنى دېيىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنى نېمە قىلىدۇ، ئۇنى ئۇقتۇرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى مانا ئەل ئىختىيار لى تەئلىل مۇختار دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. يەنى باشتىن تارتىپ تا مۇشۇ دەرسكە كەلگۈچە بولغان تاھارەتنى سۇندۇرىدىغان، تاھارەتنىڭكى پەرزى، سۈننەتلىرى، غۇسۇل، غۇسۇلنىڭكى ۋاجىپ سۈننەتلىرى، نېمە كەلتۈرۈپ چىقىدۇ، ئۇنىڭ تەييەممۇم، مەسى دېگەنلىدەك، مانا مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى ئەر-ئايال ئوخشاش. ئۇ ئايال تاھارەت مانداق قىلىدۇ ياكى تەييەممۇمنى مانداق قىلىدۇ دەيدىغان گەپ يوق. ھەممىسى ئوخشاش. شۇڭا ئۇ يەردە ھېچقانداق ھېلىقى ئايالغا ئالاقىدار نېمە يوق، گەپچۇ يوق. ئەمدى ما يەردە ئەمدى مۇشۇ تاھارەت مەسىلىسىنىڭكى ئۆزىدە مانا ئاياللارغا ئوخشىمايدىغان بىر تەرىپى بولغاندىكىن، شۇڭا بۇ يەردە ئايرىم بىر بابچۇ قىپچۇ كەلتۈردى. يەنى ئايرىم بىر مەۋزۇ قويۇپ كەلتۈرىدۇ. قالغان كىتابلاردىمۇ شۇنداق، ھەدىسلاردىمۇ ھەم پىقھىي كىتابلاردىمۇ مۇشۇنداق ئايرىم دېيىلىدۇ. چۈنكى ئايال كىشىنىڭكى ھەر ئايدا كۆرىدىغان ئىشنىڭكى ئۆزى، بۇ نېمە بولسا، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا تائالا ھاۋا ئانىمىز بىلەن ياراتقان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ۋاقىتتىن تارتىپ ئۇ ئاللا پۈتۈۋاتقان نېمە ئىشى ئۇ. شۇ ۋاقىتتىن تارتىپ زادى ئاللا، نېمە، ئاياللار ھەر ئايدا بىر، ياكى بولمايدۇ بىر 2-3 ئايدا بىر، ياكى بولمايدۇ بىرەر 2 يىلدا بىر، يەنى ئايلىق تۆھرىنىڭكى جىقى دېگەن ناھايىتى يوق دېدۇق. مانا مۇشۇدا كۆرىدىغان نېمە ئۇ؟ بىر نەرسە. چۈنكى ئايال كىشى يەنى تۇغىدىغان بولغان بولغاندىكىن، يەڭگىيدىغان بولغان بولغاندىكىن، بۇ بالىنىڭكى ئۆزى ئانىسىنىڭكى قورسىقىغا چۈشۈپ، يەنى 40 نەچچە كۈن بولغاندىن كېيىن جان كىرىدۇ. جان كىرگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ كىچىك بالىنىڭكى شۇ يېمەك، يەنى غىزانىڭكى ئۆزى، يېمىكىنىڭكى ئۆزى شۇ ئايالنىڭكى ئاشۇ يەردە كېلىدىغان نېمە ئۇ؟ يەنى شۇ قان، يەنى شۇنى يېمىپ، ئۇ بالا شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئوزۇق ئېلىپ، ئاندىن كېيىن ئۇ يەردىچۇ چوڭىيىدۇ. ئەمدى شۇڭا ئايال كىشى يەنە شۇ ھامىلىدار بولغان ھاماناملا بۇ ئادەت توختايدۇ. چۈنكى ئادەت توختىشىدىكى سەۋەب، يەنى ھازىر دېگىنىمىزدەك، ئۇ چىقىدىغان قاننىڭ ئۆزى، ئا قاننى ئا بالا نېمە قىلىدۇ ئۇنىڭدىن؟ ئوزۇق ئالىدۇ. ئوزۇق ئالغاندىن كېيىن ئۇ يەرگە كېتىپ قالىدۇ. ئۇ يەرگە كەتكەندىن كېيىن شۇڭا ئۇ يەرگە ئادەت كىرىشى توختايدۇ. توختىغاندىن كېيىن كۆرمەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ كىچىك بالىنىڭكى قانداق بولۇش، تۆرەلمىنىڭكى قانداق بولۇش، ئۇ بالىنىڭكى قانداق چوڭ بولۇش مەسىلىسىدە شۇ ئايالنىڭكى ھامىلىدار بولۇپ، شۇ 40 نەچچە كۈندىن كېيىنكى ئىشى بەك مۇھىم. مۇشۇ ھامىلىدار بولغان زاماندا تارتىپ يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ روھىي پسىخولوگىك ئەھۋالى، ئەخلاقى، ئۇ بالىنىڭكى بەزى مۇشۇنداق ئىشلىرىنىڭكى نېمىسى شۇ بالىغا شۇ ھامىلىدار بولغان ۋاقىتتىن تارتىپ سىڭىپ بولىدۇ. ئانىسىنىڭ قورسىقىدا تۇرسىمۇ، ئۇ بالا ھايات بولغاندىن كېيىن ئۇ يەردە ئەمدى قۇلاق چىقىدۇ. قۇلاق چىقىپ، ئۇ كۆز چىقىپ قىلىدۇ. شۇ چاغدىن تارتىپ ئۇ مەن ئاۋازنى ئاڭلايدۇ، ئاۋازنى قىلىدۇ، ھەممە نەرسە شۇ ئاننىڭ ئۆزىدە ئۇ بالىغا مۇشۇنداق ئېلىپ تۇرىدۇ. ئەمدى بۇ ئادەت مانا مۇشۇنداق بولغاندىكىن شۇڭا بۇنىڭغا قارىتا مانا مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ مانا ئايرىم بىر بابچۇ قىلدى. يەنە بىرسىگە مانا ئادەت دېگەن گەپنىڭكى ئۆزى مانا ئاللا تائالا مانا ھاۋا ئانىمىزنى شۇ ياراتقان ۋاقتىدىن تارتىپ ھەر ئايدا بىر قاتار بولىدۇ دەپ بەكىتىپ قويغان نەرسە. ئەمدى بۇ ئادەتنىڭكى ئۆزى بۇ مەلۇم ياشقا يەتكەندىن كېيىن، يەنى قىز بالا تۇغۇلۇپ مەلۇم ياشقا يەتكەندىن كېيىن شۇ بولىدىغان نېمە ئىش. مانا شۇ قىز بالا شۇ ئىش بولدىما، شۇ ئادەت كەلدى، كەلگەندىن تارتىپ ئۇ قىز بالىنىڭكى كىچىكلىك تۈگەيدۇ. تۈگەپ شۇ ئىش باشلاندى، باشلانغان مىنۇتتىن تارتىپ ئۇنىڭدىن كېيىن چوڭ كىشىلەرنىڭ قاتارىغا ئۆتۈپ، مانا ئىسلام دىنىنىڭكى پۈتۈن ئەھكامى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئۇ بالىنىڭكى گەدىنىگە قىلىش پەرز بولىدۇ. شۇ چاغدىن باشلاپ ئاندىن كېيىن ئىككى تەرەپتىكى پەرىشتە يامان ئىش قىلغان بولسا، ما ئوڭ، يامان ئەسكى ئىش قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ما سول تەرەپتىكى پەرىشتەچۇ يېزىدۇ. ئۇ شۇنىڭدىن باشلاپ ئاندىن كېيىن ئۇ ئەھكامنى، ئۇ تەلىماتنىڭكى ئۆزىنى ئىجرا قىلمىسا، ئۇ قىز بالىنىڭكى ئۆزى ئاللا تائالانىڭكى ئالدىدا مەسئۇلىيەت بولىدۇ. ئىسلام دىنىدىمۇ مانا جىنايەت ئۆتكۈزۈپ قالسا، بالاغەت يەتكەندىكى چوڭ ئادەمدەك نېمە قىلىمىز، ئۇنى ھۆكۈمچۇ قىلىپ، ئىجرانىچۇ قىلىمىز، قانۇننى ئىجرا قىلىش نېمىسىدە. بۇ ھەيز ئەڭ مۇھىم. ئوغۇل بالىدا نېمە بولسا، ئوغۇل بالا ئەنە مەلۇم ياشقا كەلگەندىن كېيىن. ئەمدى بۇ يەردە قىز بالىنىڭكى مەلۇم ياش، مۇئەييەن بىر ياش يوق. يەنى كۆپىنچە ئۆلىمالىرىمىزنىڭكى 10 ياش، 12 ياش. ئېشىپ كەتسە 15 دەيدۇ ئەمدى. شۇ ئارىلىقتا، يەنى ياشنى نېمە قىلىپ، ئاشۇ يەردە بولىدۇ، بەزى 18 ياشقا كىردى دېگەنلىرىمۇ بار. يەنى 15. بۇنىڭكى ئېگىز پەس بولۇشى، شۇ قىز بالىنىڭكى ياشىغان رايونى، مۇھىتى، ئائىلىسىنىڭكى شۇ ئەھۋالىغا قاراپ، مانا بەزەنلىرىنىڭ بالدۇر، بەزەنلىرىنىڭكى كېيىن ئاشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. چۈنكى بەزى رايونلارنىڭكى ھاۋاسى ئىسسىق. مەسىلەن، داۋاملىق. چۈنكى ئىسسىق بولدى دېگەن گەپ، ئۇ نېمە دېگەن گەپ ئۇ؟ يەنى قۇۋۋەت ئۇ بالىنىڭكى بەدىنىگە كىردى دېگەن گەپ. يەنى ئىشتىك كۈچلۈك بولدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ، يەنە بىرسىگە مۇشۇ ياشاۋاتقان مۇشۇ جۇغراپىيەلىك ئورۇنمۇ بەك تەسىر قىلىدۇ. شۇنىڭغا باغلىق. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ بالىنىڭكى ئائىلىسىنىڭكى تۇرمۇش ئەھۋالى قاراقلىق. مانا ئۇ بالىنىڭكى ئائىلىسى بايراق بولغان بولسا، يېمەك-ئىچمەكنى ئوبدان يەيدۇ. مانا ئۇنداق ئادەمنىڭ قىزلىرى بالدۇر بالاغەتكە يېتىدۇ. ئەمما كەمبەغەل، نامرات، مۇنداق ئادەم بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا بۇ قىز بالىنىڭ ئۆزى سەل كېچىكىۋەرەك نېمە قىلىدۇ، ئۇنىڭدا بالاغەت يېتىدۇ. يەنى شۇڭا ئىسلام دىنىمىزدا قىز بالىنىڭكى ئۆزىنى ۋە شۇنىڭدەك ئوغۇل بالىنىڭكى ئۆزىنىمۇ مۇئەييەن پالان ياش كەلگەن ۋاقتىمىزدا بالاغەت يېتىدۇ دەپ ياشنى چەكلىمىسى شۇ يوق. بەزى ئۆلىمالىرىمىز ئوغۇل بالىنى 15 دەيدۇ، ئېشىپ كەتسە 18 دەيدۇ. 18 ياشتىن ئېشىپ كەتكەن ۋاقتىمىزدا مەيلى كەلسۇن كەلمىسۇن، ئۇ چوڭ ئادەمنىڭ ھۆكمىگە قىلىمىز دەيدىغان مۇشۇنداق بىر بەزى ئۆلىمالىرىمىزنىڭ نېمىسى بار، گەپلىرىچۇ بار ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەتنىڭكى ئۆزىچۇ شۇ. بۇ پەقەت ئاياللارغا قارىتىلغان گەپ، قىز بالىلارغا قارىتىلغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن مانا بۇ ئەسلى ئەرەبچىدە ئەل ھەيز دەيدۇ. ئەل ھەيز دېگەن نېمە؟ ئاقتى دېگەن گەپ. ھازا يەھىزۇ دېگەن گەپ. مۇنداق سۇنىڭكى، مۇشۇ دەرەختە بىر نەرسە مۇنداق سىرقىپ ئاقسا، ئۇنى ھەيز دەيدۇ. شۇڭا كۆلنىڭ ئۆزى ھەۋز دەيدۇ. سۇ مۇنداق ئاققان نەرسە بولغان بولسا. بۇنى لۇغەت مەنىسى ئۇ. شەرئىي مەنىسى شۇ. شەرئىي مەنىسى بىر قىز بالا مەلۇم بىر ياشقا كەلگەندىن كېيىن مەخسۇس شۇ بىر يەردىن چىقىدىغان مەخسۇس بىر نەرسە بار. شۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئادەت دەيمىز. بۇنىڭكى بىزدىكى ئۇيغۇر تىلىدا، مەسىلەن، ئادەت كۆرۈپتۇ دەيدۇ، كېسەل بولۇپ قالدىم دەيدۇ، ئاغرىپ قالدىم دەيدىغان ئاشتاق ئاياللارنىڭ گېپىچۇ بار. ئەمدى بۇ يەردە يەنە بىر گەپ، ئاغرىپ قالدىم، كېسەل بولۇپ قالدىم دېگەن بىلەن ما ئادەت مەسىلىسىنىڭكى ئۆزىنى ئايرىۋېلىش كېرەك. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا كېسەل بولۇپ قالدىم، ئاغرىپ قالدىم دېگەنلىكنىڭ ئۆزى، ما ئادەت كۆرگەندىن باشقا بېشى ئاغرىپ كەتسە، يا ئۇ يېرى بۇ يېرى ئاغرىپ قالسا، يا ساقسىز بولۇپ قالسا، ئۇنى ئاغرىدىم، كېسەل بولۇپ قالدىم دەيدۇ. مانا بۇنى ئايرىش كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئاغرىپ قالدىم، كېسەل بولۇپ قالدىم دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەتتە بولىدىغان بۇ كېسەل ئەمەس ئەسلى بۇ. ئاياللارنىڭ تەبىئىي بولىدىغان بىر ئىش. قانداقكى، مانا ئىنسانلار ھېلىقى تەرەت قىلغۇسى كەلسە، مەرەتخانىغا بېرىپ، كىچىك چوڭ تەرەت چىقارغاندەك، قورسىقى ئاچسا، تاماق يېگۈسى كەلگەندەك، يەنى ئۇ ئايالنىڭمۇ نورمال ئادەتتە بولىدىغان بىر ئىش. ئاللا ئاشۇنداق بەكىتكەن. قانداقكى يېمەك ئىچمەكنى، يېيىشنى ۋە تەرەت كەلسە چىقىرىشنى ئاللا بەكىتكەندەك، بۇ نورمال بىر ئىش. بۇنىڭكى ۋاقتى بار. شۇ ۋاقتى ئايەتتە دېگىنىمىزدەك، شۇ بالاغەت يەتكەن ۋاقتى شۇ بولىدۇ. شۇ چىققان ھاماناملا ئاندىن كېيىن ئۇ قىز بالىنىڭ ئۆزى رەسمىي چوڭ ئادەمگە يېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇش پەرز بولىدۇ، روزا تۇتۇش پەرز بولىدۇ. مانا ئۇ قىز بالىنىڭكى ئۆرەت جايلىرىنى يېپىش، مانا نامەھرەم ئەر كىشىلەر بىلەن ئارىلىشىپ گەپلىشىپ تۇرۇش قەتئىي بولمايدۇ. بىر يەرگە مېڭىشقا ھەم بولمايدۇ، ھەم سۆزلىشىشكىمۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇ بالاغەت يەتتى دېگەن گەپ. يەنى ئەر تەگسە، مانا ئەر تېگىشنىكى، يەنى مۇشۇ نىكاھ قىلىشنىكى ئاساسىي سەۋەبلىرى تېپىلدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي چوڭ، ئەمدى بىز ئۆرپ-ئادەتتە تېخى كىچىك دەيمىز ئەمدى. 10 نەچچە ياش، 15 ياش، 16 ياش، مەسىلەن، 12 ياش كىرىپ قالغان قىز بولۇپ قالسا، بەزى رايونلاردا 7-8 ياش كىرىپمۇ قىز بالىنىڭ ئۆزى ئادەت كۆرىدىغان ئادەت بار، باشلىنىپ كېتىدىغان. بۇ ئايەتتە دېگەندەك شۇ ھاۋا، ئاشۇ ئائىلىسىنىڭ يېمەك ئىچمەك، تۆۋەن تەبىقە ياكى بايلىمۇ بۇنىڭغا قاراپ ئۆزگىرىپ تۇرىدۇ. شۇڭا بىزنىڭكى ئۇيغۇردا ئەمدى مۇشۇ كېسەل بولۇپ قالدىم، ئاغرىپ قالدىم دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نورمال كېسەل ئاغرىپ قالسا، بۇ ئادەم روزا تۇتۇپ، مانا ناماز ئوقۇپ قىلىتتى، شۇڭا بەزى بىر گەپلەر چىقىدۇ. بۇنى ئارىلاشتۇرۇپ قويۇپ. شۇنىڭ بىلەن ئاغرىپ قالسىمۇ ناماز ئوقۇيدىغان ئىش بارغۇ دەپ ئولتۇرۇپ، ۋاي ياق، ئۇ ئايال كىشى ئادەت كۆرسىمۇ ناماز ئوقۇيدۇ دەپ تۇرۇۋالىدۇ ئەمدى. بۇ خاتا. ئەمدى شەرئىيدە ئادەت دېگەن نېمە؟ دېسە، بۇ ئادەت بىر قان بولۇپ، مانا شۇ قان بىلەن بىر ئايال كىشى نېمە قىلىدۇ؟ بالاغەتكە يېتىدۇ. ئاشۇ قاننىڭكى سەۋەبى بىلەن، قان شۇنداق كەلدى. شۇ قىز بالا نېمىگە يېتىدۇ؟ بالاغەت يېتىدىغان. مانا ئاشۇ قاننىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ نېمە دەيمىز ئۇنى؟ ئادەت دەيمىز. ئاياللاردا چىقىدىغان نەرسە، ئەسلى، كېلىدىغان نەرسە، مەسىلەن، ئۈچ. بىرسى ئادەت، يەنە بىرسى ئىستىھازە دەيدۇ، يەنە بىرسى نىپاس. مانا مۇشۇ ئۈچ نەرسە كېلىدۇ. بىز ھازىر ئەمدى ئادەتنىڭكى ئۈستىدە كېتىپ بارىمىز. يەنى ئادەت دېگەن شۇ ئاياللار قىز بالىدىن كېلىدىغان نەرسە بولۇپ، ئاشۇ قاننىڭكى كېلىشى بىلەنلا ئۇ قىز بالا چوڭ ئايالغا ئۆرۈلۈپ كېتىدۇ. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئادەت دەيمىز. ئەمدى ئادەت قانداق كېلىدۇ دېسە، ئادەتنىڭكى ئەڭ ئېزى ئۈچ كېچە-كۈندۈز بولىدۇ. مانا شۇ قىز بالا شۇ باشتا بالاغەت يەتكەن ۋاقتى، كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈچ كېچە-كۈندۈز ئادەت كۆرگەن بولسا، بۇنى بىر شەرئىي تەرەپتىن ئادەت كۆرۈپتۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىز بالىنىڭكى ئۆزى مانا ئۈچ كېچە-كۈندۈزنىڭكى ئىچىدە ناماز ئوقۇشقا، قۇرئان ئوقۇشقا، روزا تۇتۇشقا قەتئىي بولمايدۇ. مانا شۇ ئادەت كۆرگەندەكچۇ بولىدۇ. ئەمما ئۇ قىز بالىنىڭ ئۆزى، مەسىلەن، ئىككى كۈن كېپتۇ، كېپتۇ توختاپ قاپتۇ، يا ئىككى يېرىم كۈن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىستىھازە بولمايدۇ، كېسەل بولىدۇ. كېسەل بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق كېلىۋاتسىمۇ نامازچۇ ئوقۇيۋېرىدۇ، روزىچۇ تۇتۇۋېرىدۇ. ئەمدى بۇ ئادەتنىڭكى ئەڭ جىقى 10 كېچە-كۈندۈز. 10 كېچە-كۈندۈز. شەرئىيدە مۇتلەقا بۇ قىز بالىغا، ئايالغا نىسبەتەن كېلىدىغان بۇ قاننىڭ ئۆزى، يا داۋاملىق ئاشۇ مۇشۇنداق كەلمەيدۇ. يەنى شەرئىيدە بەكىتكەن ئۆلچەم ئەڭ ئاز ئۈچ كېچە-كۈندۈز، ئەڭ جىقچۇ 10 كۈن. 10 كۈن، مانا شەرئىيدە بەكىتىلگەن ھۆكۈم مۇشۇ. ئانداق بولغاندىكىن، مانا بىر يېڭى چوڭ بولغان قىز بالا، مانا ئادەت كۆرۈپتۇ. ئادەت كۆرگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇ بىرلا كېلىپ توختىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرئىي تەرەپتىن 10 كۈن باشلىغان تارتىپ، ئاشۇ 10 كۈن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ئادەت نېمە قىلدى؟ توختىدى دەيمىز. مەيلى كېلىۋاتسۇن، مەيلى. دەرھال توختاپ، ئۇ قىز بالىنىڭ ئۆزى مانا بوينى سۇغا سېلىپ، ناماز ئوقۇيدۇ، روزا تۇتىدۇ، مانا قۇرئان ئوقۇيدۇ، قالغان ئاشۇ نورمال ئاياللىرىنىڭكىدەك ئىشنىچۇ قىلىۋېرىدۇ. قىلىۋېرىپ، ئۇ چاغدا مانا ئىستىھازىنىڭ ھۆكمى ئاخىرىدا كېلىدۇ. ئۇ كېيىن بىر دەرستە كېلىدۇ، ئۇ يەردىچۇ دېيىلىدۇ. ئەمدى ئۇ قىز بالىنىڭكى ئادىتى 10 كۈن كەلمەيدۇ. جىق ئاياللار 10 كۈن كەلمەيدۇ. يەنى قانداق كېلىدۇ قىز بالىنىڭ نورمالدا؟ مانا بەزى ئاياللارنىڭ تۆت كۈن ھەر ئايدا. يا بەش كۈن، يا ئالتە كۈن كېلىپ توختايدۇ. بۇ شۇ ئايالنىڭكى ئاشۇ 4 كۈن، 5 كۈن كەلگەنلىك، بەزىلەرنىڭ 5 كۈن، بەزىلەرنىڭ 4 كۈن، بەزىلەرنىڭ 7 كۈن كېلىدۇ. ئاشۇ كەلگەنلىكنىڭكى ئۆزى شۇ ئايالغا نىسبەتەن شۇ 7 كۈن يا 5 كۈن شۇ ئايالنىڭكى مۇقىم ئادەت كۈنى بولىدۇ. ۋاي، مەن يەردە 10 كۈنكەن، يەنە 3 كۈن ساقلايمەن دېسە بولمايدۇ. ما 10 كۈن دېگىنىمىز پەقەت شۇ ئادەت، يەنى بالاغەت يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، تۇنجى قېتىم، يەنى بالاغەت يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ قىز بالىنىڭ ئۆزى ئاشتاق كېلىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇنىڭدىكى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى ئاندىن كېيىن ئۇنى بىز ئىستىھازە دەپ، 10 كۈن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە شەرئىي تەرەپ بەرىكىتى دەپ، ئاندىن كېيىن بوينى سوغزەپ نامازچۇ ئوقۇۋېرىدۇ. بۇ ئاشۇنىڭغا قارىتىلغان گەپ. ئەمما ئۇنداق قىلماپتۇ ئۇ قىز بالىنىڭكى ئۆزى. كېپلا يا 4 كۈن يا 5 كۈندە توختىغان بولسا، شۇ قىز بالىغا نىسبەتەن ئاشۇ 4 كۈن يا 5 كۈن شۇ قىز بالىنىڭكى مۇقىم شەرئىي تەرەپتىن بەرىكىتىلگەندەك ئاشۇنداق نېمە بولىدۇ؟ ۋاقىت بولىدۇ. شۇ 5 كۈندە توختىدىما؟ توختىغان ھاماناملا ئۇ قىز بالىنىڭكى ئۆزى بوينىنى سۇغا سېلىپ، ئاندىن كېيىن ناماز ئوقۇيدۇ، روزا تۇتىدۇ، بۇ ئىشنىچۇ قىلىدۇ. يەنى بۇ ئەمدى. شۇ 10 كۈن دېيىش شۇ. ئەمدى بۇ يەردە 3 كۈن، 10 كۈن دېيىشى ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۆلىمالىرىمىز ئۆزىنىڭكى ئەقىل تەپەككۇرىگە تايىنىپ بۇ گەپنى دېگەن ئەمەس. بۇنىڭكى ھەممىسىنىڭكى نېمە بار؟ ھەدىستىن ئاساسى بار. ھەدىسقا شۇنداق ساھابىنىڭ، سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭكى ئاغزىدىن چىققان ئاش گەپكە ئاساسلىنىپچۇ بەركىتكەن گەپ. بۇ ئىسلام دىنىمىزدا مۇئەييەن سانلىق مەلۇماتنى بىر ئادەم ئۇنى مانچىلىك دەپ بەركىتالمايدۇ. ئەمدى دەيدۇ. ۋە ئانداق بىر ئادەتكى شۇ ئادەت، شۇ قاننىڭكى ئاز، شۇ ئادەت كۈننىڭكى ئېزىدىن، ئېزى قانچە ئىدى؟ 3 كۈنتى. 3 كۈندىن ئازلاپ كېتىپتۇ ياكى 10 كۈندىن ئېشىپ كېتىپتۇ. شۇنداقمۇ؟ 3 كۈندىن كاملاپ، مەسىلەن، 2 كۈن كېلىپ توختاپ قېپتۇ. ياكى ئۇ قىز بالىنىڭكى ئۆزى 10 كۈندىن ئېشىپ كېتىپ، توختىمايلا كېلىپ، يەنە 10 كۈندىن ئېشىپ كەتكەن بولسا، شۇنىڭدەك ھامىلىدار ئاياللار. ھامىلە بولۇپ بولغاندىن كېيىن، ئۇ قەدەم ئايال كىشىنىڭكى ئۆزى شۇ ھامىلە بولۇش ھاماناملا مەلۇم بىر مۇددەتتىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھامىلە بولۇپ بولغاندىن كېيىنكى كۆرگەن، يەنى ھامىلە بولۇپ بولغاندىن كېيىن يەنە ئاشۇنداق، ئالدىدىن ئاشۇنداق ئادەت بىر نەرسە كەلگەن بولسا، مانا مۇشۇ ئۈچ نەرسىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئىستىھازە دەيمىز، ئۇنى ئادەت دېمەيمىز. ئىستىھازە دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى كەلگەن ئۇ قاننىڭكى ئۆزى ئايالنىڭكى رەھىمىسىدىن كېلىدۇ. ما ئىستىھازىنىڭكى قان رەھىمىدىن كەلمەيدۇ. ئاشۇ جىنسىي يولدىكى ئاشۇ ھېلىقى تومۇر، ئۇ يەر بۇ يەر زەخىملىنىپ كەتكەن، شۇ يەردىن، ياكى ئىلتىھابلانغان، مۇشۇ سەۋەبتىن كەلگەن نېمە بولىدۇ؟ قان بولىدۇكى، ئۇ قان بەدىنىمىزدە، مەسىلەن، مايا جىجىلىپ قان چىقىپ كەتكەن، مايا يىغا ئۇرۇپ كەتكەندەك ئاشۇنداق بىر ئىش بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئادەت دەپچۇ ھېسابلىمايمىز. 10 كۈندىن جىق يا 3 كۈندىن ئاز ياكى بولمايدۇ، ھامىلىدار تۇرۇپ ئادەت كۆرۈپتۇ. كۆرگەن بولسا بۇنى ئادەت دەپ ھېسابلىماي، ئىستىھازە دەپ ھېسابلاپ، مانا ھامىلىدار بولغاندىن كېيىن ئاشۇ كېلىۋەرسىمۇ، ئاشۇ ئىستىھازىنىڭكى ھۆكمىچۇ ئۇ ئايال شۇ بويىچە ئىشچۇ قىلىدۇ. مانا بۇ بىر گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىستىھازە شۇ ئايالنىڭكى روزا تۇتۇشىنى توسمايدۇ. ئەگەر رامزان ئېيىدا مانا ئۇ ئايال ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 10 كۈندە ئېشىپ كېتىپتۇ، 3 كۈندە تۆۋەن بوپتۇ ياكى ھامىلىدار ھالەتتە ئاشتاق ئىشنىچۇ كۆرۈپتۇ. كۆرگەن بولسا روزىنىچۇ تۇتۇۋېرىدۇ. يەنە نېمىنى قىلمايدۇ؟ مانا رامزان نامازنىچۇ توسمايدۇ. نامازنىچۇ ئوقۇيۋېرىدۇ. يەنە شۇ غۇسۇل قىپلا. ئۇنىڭدىن كېيىن ھەر نامازغا بىردىن تارەت ئالىدۇ ئەمدى. يەنى ھەر نامازنىڭ ۋاقتىغا، نامازنىڭ ئۆزىگە ئەمەس، نامازنىڭكى ۋاقتىغا بىر تەرەت ئالىدۇ. ناماز ۋاقتى كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ نامازنىڭ ۋاقتى چىقىپ كەتكەن قەدەر، ئۇ قان كېلىۋەرسىمۇ چىقىپ كەتكەن قەدەر قانچە شۇ پەرزنى، سۈننەت، قانچە ناماز ئوقۇسا بولىدۇ. ئەمما شۇ ۋاقىت چىقىشى ھاماناملا ئاندىن كېيىن بۇ ئايالنىڭكى بۇ نېمىسى تارىتى سىنىپ كېتىدۇ. يەنە ۋاقتى كىرسە، يەنە بىر نامازنى يەنە تەرەتچۇ ئالىدۇ. ئىستىھازىچۇ بۇ، بۇنىڭ ھۆكمىچۇ مۇشتاق بولىدۇ، ئۇ تۆۋەندە كېلىدۇ. يەنە بىر ساندىن كېيىن بۇ ئىستىھازا بولۇپ قالغان ئاياللارنىڭكى ئۆزىنى مانا ۋەتئىي يەنە نېمە قىلمايدۇ، توسمايدۇ. يەنى ئېرى بولۇپ قالسا، شۇ ئېرى بىلەن شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە 10 كۈندىن جىق ياكى 3 كۈندىن ئاز ياكى ھامىلىدار ھالەتنىڭكى ئۆزىدە ماشتاق كېلىۋەرسە، ئەگەر ئېرى كۆڭلى كۆتۈرۈپ نېمە قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېقىنداشلىق قىلسىچۇ بولىدۇ. ئەمما ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ تازا ئوبدانچۇ ئەمەس ئەمدى. كېسەل، ھېلىقى جاراھەت نېمە بولغاندىن كېيىن. بۇ نېمە قىلدى ئەمدى؟ بۇ بىر مەزمۇن تۈگىدى. خوش. بىز يۇقىرىدا دېدۇق، ھەيزنىڭكى ئەڭ ئېزى 3 كۈن. شۇنداقمۇ ئەمدى؟ ئەڭ جىقى قانچە؟ 10 كۈن. ياكى بولمايدۇ، شۇ قىز بالىنىڭ ئۆزى باشتا ئادەت كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، باشتىكى ئايدا، مانا قانچە كۈن كۆردى، شۇ مۇئەييەن شۇ قىز بالىنىڭكى ئادەت كۈنى بولىدۇ. ئەمدى بۇ ئادەت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قان ئۆزى داۋاملىق كېلىپ تۇرمايدۇ. بىر كېلىپ، بىر توختاپ، ئاشتاق قىلىدىغان گەپ. دەيدۇ ما يەردە. ئايال كىشى رەڭلەردىن كۆرگەن، رەڭلەردىن كۆرگەن نەرسىسى. يەنى ئايال كىشى رەڭنى كۆرۈپتۇ. يەنى بۇ قان دېگەن گەپ قىزىل ئەمدى. شۇنداقمۇ؟ يا قارا بولىدۇ. ئادەتنىڭ رەڭگى شۇ، قاننىڭكى كېلىدىغان رەڭگى. شۇنىڭدىن باشقا يەنە بىر رەڭ كۆرۈپتۇ. نېمىنىڭ ئىچىدە؟ ئۆزىنىڭكى ھەيز ئادىتىنىڭ ئىچىدە. مەسىلەن، ئۇ ئايال ھەر ئاينىڭكى 5-كۈنى، مانا ئادەت كۆرىدىكەن، 10-كۈنىگىچىلىك 5 كۈن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇ بەش، ھەر ئايدا، مۇشۇ ۋاقىت توشقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئايال مەلۇم بىر ئايدا، مەسىلەن، قىزىل ياكى قارا كۆرمەستىن، باشقا بىر رەڭ كۆرۈپ قېپتۇ، يا يېشىل، ياكى سېرىق. مۇنداق كۆرۈپ قالغان بولسا، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھەيز دەيمىز. ئۇمۇ نېمە؟ ئۇمۇ ھەيز. ئۇ بۇ ھەيز دېگەن، يەنى ئادەت دېگەن بۇ قىزىل قان كېلەتتى يا قارا كېلەتتى. ئۇ بۇ ئادەت ئەمەس ئوخشايدۇ دېمەيمىز. ھەتتاكى كۆرگەي بۇ ئايال خالىس ئاقنى. قاچانكى شۇ ۋاقىت ئۆزىدە ئاپئاق، ھېچقانداق رەڭ بولمىغان ئاپئاق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاڭلىدىكى بۇ نېمە ئەمەس، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھەيز ئەمەس. بولمىسا ئاش ئادەت كۆرۈۋاتقان كۈنلەرگە كېلىپ، مانا ئاش قىزىل، يېشىل، ئاشتاق ھەر خىل رەڭدىكى قاننى كۆرگەن بولسا، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئىستىھازە دەپ ھېسابلايمىز. ئەمما ئاق كۆرگەن بولسا، ئۇ چاغ نېمە؟ ھەيز دەپ نېمە قىلىنمايدۇ؟ ھېسابلىغىلى بولمايدۇ. ئۇ چاغدا ئاق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھە، بۇ ئايالنىڭكى نېمىسى بولۇپ كېتىپتۇ؟ بۇ ئايالنىڭكى، مەسىلەن، تاشقى مىجەزى سوغۇقلىشىپ كېتىپتۇ. سۇلۇق ماددىسى ئېشىپ كېتىپتۇ. ئانداق بولمىدى، مۇنداق دەيمىز ئەمدى. والطهر المتخلل في المدة حيض. يەنە بىر گەپ. مۇددەتنىڭ ئىچىدە ئارىلىشىپ كەلگەن پاكىزلىق ئۇمۇ ھەيز. يەنى شۇ ئايالنىڭكى، مەسىلەن، ھەر ئاينىڭكى 5-چىسلادىن تارتىپ 10-چىسلاغىچە كۆرىدىكەن. ئەمما شۇ كۆرگەن ۋاقىتنىڭكى ئۆزى ئادەتنىڭ ۋاقتى شۇ، 5تىن 10غىچىلىك. مەسىلەن، شۇ 5تىن 10غىچىلىك ئارىسىدا، يەنى بىر كۈن پاكىز بولۇپ كەپتۇ، يەنى كەلمەپتۇ ھېچنېمە. ياكى يېرىم كۈن، يا 2 كۈن كەلمەپتۇ، يەنە كېلىپ كېتىپتۇ. ئانداق بولغان بولسا، مانا ئاشۇ يەنە ئاق كۈن، يەنى ئاق ئاشۇنداق كەلمىگەن ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنىمۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى ھەيز دەپچۇ ھېسابلايمىز. ئۇمۇ ھەيز بولىدۇ. ئىللاكى ھېلىقى ئۇ ئادەتنىڭكى ئۆزى داۋاملىق مۇنداق كېلىشى ئەمەس. داۋاملىق كېلىپچۇ تۇرمايدۇ. بىر كېلىدۇ، بىر توختايدۇ، بىر كېلىدۇ، بىر توختايدۇ بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن، مەسىلەن، ھەر ئاينىڭكى 5ىدىن 10ىغىچە كەلگەن بولسا، مانا 5تىن 10گىچە ئارىلىقتا بىر كۈن يا 2 كۈن مانا كۆرمىگەن بولسا، بۇ ئاپئاق بولغان بولسا، ۋاي، مەن ساقىيىپتىمەن دېسە بولمايدۇ. ئەمدى ئاشۇ 5-كۈنى كېلىپ ئاندىن كېيىن توختىغان بولسا، ھە، ئۇ چاغنىڭ ئۆزىدە 2 كۈننىما، بىر كۈننىما ئاپئاق بولغان، ئۇنىمۇ ھەيز دەپچۇ ھېسابلايمىز دەيدۇ. ئۇمۇ ھېساب بولىدۇكى، مانا ئۇ كۈننىكى ئۆزى ناماز ئوقۇشقا بولمايدۇ، مانا روزا تۇتۇشقىچۇ بولمايدۇ. مانا بۇ ئادەت، ئايالنىڭكى بۇ كۆرگەن ئادىتى، مانا ھائىز ئادەت كۆرگەن ئاياللاردىن نامازنى تۈپ يىلتىزىدىن يوق قىلىۋاتىدۇ. يەنى، ئادەت كۆرگەن ئايال قەتئىي ناماز ئوقۇمايدۇ. ناماز ئوقۇش ھارام. شۇنىڭدەك تۈپ يىلتىزى قۇرۇۋاتىدۇكى، يەنى ئۇ ئايالغا شۇ ئادەتنىڭكى ئىچىدە ناماز پەرز بولمىغاندەك بولىدۇ. بۇ نېمە دېمەك؟ يەنى ئۇ ئايالنىڭكى ئۆزى ئۇ نامازنىڭ ئۆزىنى قازاسىنى قىلمايدۇ. ئاشۇ ئادەت كۈننىڭكى ئىچىدە ئوقۇيالمىغان نامازنىڭ قازاسىنى پاكىز بولۇپ بولغاندىن كېيىن ئۇنىچۇ قىلمايدۇ. ئۇنى قىلىشى بولمايدۇ. چۈنكى بۇ توغرىلىق نېمە بار؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى بار. ۋە بۇ ئادەت شۇ ئايالغا روزا تۇتۇشنى نېمە قىلىدۇ؟ ھارام قىلىدۇ. مانا ئاشۇ يا 5 كۈن، يا 6 كۈن، يا 7 كۈن كۆرگەن بولسا، شۇ كۈننىڭكى ئىچىدە، ئاشۇ كۈن بولغۇچىلىك، يەنى 7 كۈن يا 5 كۈن بولغۇچىلىك، شۇ ئايال رامىزاننىڭ ئىچىدە بولغان بولسا، شۇ پەرز روزىنى تۇتۇشنى نېمە قىلىدۇ؟ ھارام قىلىدۇ. قەتئىيچۇ روزا تۇتۇش بولمايدۇ. يەنى نەپلىغۇ باشقا ۋاقىت ھەرگىز بولمايدۇ. ئەمما روزا تۇتۇشنىچۇ تۇتۇشقىچۇ بولمايدۇ. ئەمما ئۇنى تۇتالمايدۇ، ئەمما قانداق قىلىدۇ؟ قازاسىنى قىلىدۇ. رامىزاندىن كېيىن قانچە كۈن؟ مەسىلەن، 5 كۈن يا 6 كۈن يا 7 كۈن. مانا تۇتالمىغان بولسا، يەنى ئادىتى شۇكەن، شۇ كۈنلۈكنىڭكى روزىسىنى نېمە قىلىدۇ ئايال؟ قازاسىنى شۇ قىلىدۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر گەپكە كەلدۇق، يەنى بۇ شۇ ئاياللارنىڭكى ئادەت كۆرگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە. مانا ھارام بولىدۇ شۇ ئايال بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش ئەرنىڭ. شۇ ئايالنىڭكى ئۆزى ئادەت كۆرگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى ئايدا 5 كۈن يا 6 كۈن كۆردىما، كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئېرى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش تۈپتىن ھارام. چۈنكى قۇرئانى كەرىمدە بۇ چۈت سابىت بولغان. شۇنداق قۇرئانى كەرىمدە بۇ، يەنى، ئاياللار ئادەت كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دېگەن؟ فلا تقربوهن. سىلەر ئۇ ئاياللارغا ھەرگىز يېقىنداشچىلىق، يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش ئىشىنى ھەرگىز قىلماڭلار دېگەن. بۇ قەتئىي دۇرۇسچۇ بولمايدۇ. ئەمدى بۇ ئادەم دەپتۇ، ۋاي، مېنىڭ ئايالىم بولغاندىن كېيىن مەن ھالال. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاشۇ ھارام ئىكەنلىكىنى ئىسلام دىنىمىزدا مانا ھەيز ئادەت كۆرگەن ئايال بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش ھارام دېگەنلىكىنى ئايەتنى ئوقۇپ، چۈشىنىپ، ئوقۇپ تۇرۇپ، بۇ ئادەم نېمە دەپتۇ ئەمدى؟ ئوقۇمىسا مەيلى. ئوقۇپ تۇرۇپ، ئاشۇنى ماڭا ئۇنداق گەپ نېمە، مەن خوتۇن بولۇپ پۇل تۆلەپ ياكى مۇشۇنداق ئىككىمىز مانا ھالاللىشىپ ئالغاندىن كېيىن ئۇ چاغدا ھالال دەپ، ئاشۇنداق بۇنى ھالال سانىسا، دىندىن چىقىپ كېتىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى قۇرئانى كەرىمدە بۇنىڭكى ھارام ئىكەنلىكى ئۈچۈن سابىت بولغان. قۇرئانى كەرىمدە سابىت بولغان ھۆكۈمگە بىر ئادەم ئىنكار قىلسا ياكى ھالالنى ھارام، ھارامنى ھالال دەپ ئېتىقاد قىلىپ، بىلىپ تۇرۇپ، ئۇقمىسا مەيلى، جاھىللىق بىلەن. يەنى ئۇقالماپتۇ، بىلەلمەپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەزۇر. ئەمما ئۇنى ئوقۇپ تۇرۇپ، دىنىمىز ھارام قىلغاننى بىلىپ تۇرۇپ، ئوقۇپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، ئاڭلاپ تۇرۇپ، ۋاي نېمىتى دەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم دىندىنچۇ چىقىدۇ. ئەمما ئۇنىڭ ھارام ئىكەنلىكىنى ئوقۇدىكەن، ئەمما، ھېلىقى ئاشتا ئىش بولۇپ كەپتۇ، مەسىلەن، ئادەتنىڭكى ئىچىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە چوڭ بىر گۇناھ ئىشنى چوققان بولىدۇ. ئەمما ھالال سانىمايدىكەن. ئەمما ئىنسان بولغاندىكىن، ياشلىق بولغاندىكىن دەيدۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئىككىلىسى ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن ئاشۇنداق بىر ئىشلارنى ئۆتكەزگەن بولسا، ھەر ئىككىلىسى گۇناھكار بولىدۇ. ئەڭ ئېغىر گۇناھ ئۆتكەزگەن بولىدۇ. ئۇنىڭكى كاپپارىتى قانداق قىلىش؟ ئۇنىڭكى كاپپارىتى ھەر ئىككىلىسى ناھايىتى قاتتىق تۆۋە قىلىش. بۇنداق بىر ئىشقا ئىككىنچى قەتئىي يېقىنلاشماسلىققا، مانا ۋەدە بېرىش ئارقىلىق قەتئىي قىلماسلىققا، ئاندىن كېيىن مۇشۇنداق ۋەدە بەرگەن بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەم ھەر ئىككىلىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا ئىكەنلىكىنى بىلگەن بولسا، شۇنىڭ بىلەن ئا ئادەم نېمە بولىدۇ؟ تۆۋە قىلغان بولسا، تۆۋىسى شۇ گۇناھسى يۇيۇلۇپ كېتىدۇ. ئەمما ئەرنى مەجبۇرلاپتۇ يا ئايال مەجبۇر، كىم مەجبۇرلىغان بولسا، يەنە بىرسى ئۇنىمىغان بولسا، ئۇ چاغدا يەنە بىرسى گۇناھچى بولمايدۇ. ئەمدى يەنە بىردە، ئەگەر ئاشۇنداق ئىش يېتىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز دېيىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. مەسىلەن، ئادەت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق باشتىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق، نېمە قىپتۇ. مەسىلەن، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ كەپتۇ. ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 1 دىنار سەدىقە بەرسۇن دەيدۇ. 1 دىنار دېگەن قانچە؟ 4.5 گرام ئالتۇننىڭكى مىقدارى. 4.5 گرام ئالتۇننى سەدىقە بېرىۋاتسۇن دەيدۇ. يەنى 4.5 گرام ئالتۇن ھەممە يەردە ھازىر ئوقۇدۇ. 1 گرامنىڭكى ئالتۇننىڭكى ھەر ئادەم ئۆزىنىڭكى قەيەردە ياشاۋاتقان بولسا، شۇنىڭكى ئۆزىنى بېرىش كېرەك، يا ئۇنىڭكى قارشىلىق پۇلنى بېرىش كېرەك. بۇ. ئەمما باشتىكى بولماي، كېيىنكى ۋاقىت بولۇپ كەپتۇ. يەنى بىر كۈن قالغان، ئىككى كۈن قالغان، ئاشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، شۇڭا ھەدىستىمۇ بار. بەزى ئۆلىمالىرىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە يېرىم دىنار دەيدۇ. يەنى 2 گرام. 2 گرام 25% ھەل. مەن مۇشۇنى قارشىلىقىدىكى نەرسىنى سەدىقە قىلىپ بېرىۋاتسۇن. شۇنىڭ بىلەن بۇ ئادەملەر بۇ ئىشنىڭكى خاتا ئىكەنلىكى رەسمىي ئوقۇپ بىلىپ، بۇنىڭدىن كېيىن تۆۋە قىلسۇن. قەتئىي بۇ ئىشنى ئىككىنچى يانماسلىققا، ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزى پاكىز بولىدۇ دەيدۇ ئەمدى. مۇنداق بىر ئېغىر نەرسە. ئەمدى بۇ، ئايالنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى نېمىسى ئىكەن؟ ئايالى ئىكەن. ئايال بولغاندىن كېيىن بۇ ئادەت كۆرۈپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەر كىشىنىڭكى شۇ ئايالى بىلەن مانا ئىزارنىڭكى تۆپىسىدىن مەنپەئەت ھاسىل بولىدۇ. يەنى ئايالنىڭكى ئۆزى ھەم بىللە ياتقاندىن كېيىن، نېمىدە، يەھۇدىيلار ئايالى ئاشۇ ئادەت كۆرۈپ قالسا، ھەر ئايدا يا بىر ئىككى ئايدا قەتئىي بىر ئۆيدە تۇرمايدىكەن. ھەم تاماقمۇ يېيىشمەيدىغان ئادىتى باركەن. ئۇ ئايالى باشقا ئۆيدە، ئۆزى باشقا يەردە تۇرۇپ ئاشتاق. ئەمما ئىسلام دىنىمىز ئۇنداق قىلمىدى. ئۇنداق قىلماي قانداق قىلدى؟ سىلەر بىللە يەڭلار، يېيىشىڭلار. ئەمما نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ پەقەت جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەڭلار دېدى. جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەي، ئۇ ئايالىڭلار بىلەن، مۇشۇنداق يېمەك يېيىشىپ، بىللە ئولتۇرۇش، مۇشۇنداق قىلساڭلارچۇ بولىدۇ دېدى. ئەمما شۇ ئادەت كۆرۈپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئەر كىشىنىڭ شۇ ئايالىدىن ھەمدە ئىشتان كىيىپچۇ يېتىشچۇ كېرەك دەيدۇ. بەزى ئۆلىمالار، ياق، ئىشتان يېتىپ ئەمەس، پەقەتلا شۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەي، باشقا يەرلىرىگە پۇت-قولى تېگىپ، مۇنداق بىر ياتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ بولۇۋېرىدۇ دەيدۇ. ئەمما شۇ ئىشنىڭكى ئۆزىنى ئۆزىگە باغلىق. يەنى ئۆزىنىڭكى ھېسسىياتىنى تۇتۇۋالالامدۇ، قانداق بولىدۇ، ياشمۇ يا ياش بىر يەرگە بارغانمۇ، بۇنىڭغا قاراقلىق دەيدۇ ئەمدى. خوش، بۇ بىر گەپ نېمە قىلدى؟ تۈگىدى. يەنە بىر گەپكە كەلدۇق. ئەگەر مانا توختاپ قالسا شۇ ئايالنىڭكى قېنى 10 كۈندىن ئاز. 10 كۈندىن ئاز نېمە قىپتۇ؟ توختاپتۇ. يەنى ئۇ ئايالنىڭكى ئادىتى 7-8 كۈنكەن يا 5 كۈنكەن. شۇ چاغنىڭ ئۆزى توختاپتۇ، دۇرۇس بولمايدۇ شۇ ئايالغا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش، ھەتتاكى ئۇ غۇسۇل قىلغان قەدەر. غۇسۇل قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئېرى بىلەن بىر يەردىچۇ بولۇش بولىدۇ. ئەمما 7 كۈن، 5 كۈندە توختىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە غۇسۇل قىلماي تۇرۇپ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. ياكى شۇ ئايالغا شۇ ئادىتى توختاپ، بىر ۋاق نامازنىڭكى ۋاقتىچۇ ئۆتكەن. يەنى 2.5 سائەت، 2 سائەت، 1.5 سائەت. مانا بىر نامازنىڭ ۋاقتى شۇغۇ ئەمدى. 1.5 سائەت، 2 سائەت، 2.5 سائەت بولىدۇ. مانا مۇشۇ ۋاقىتچۇ توختاپلا شۇ ۋاقتى ئۆتكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن يەنە غۇسۇل قىلمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسىچۇ بولىدۇ. ئامان يەنە توختاپتۇ، ئۇنداق بولسا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزەي دەپ ئۇنداق قىلسا، بىر يەرگە كەلسە، ئۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى يەنە بىر گەپ كەلدۇق. ۋە ئەگەر توختاپ قالسا، شۇ ئايالنىڭكى شۇ ئادىتى 10 كۈندە توختاپتۇ. مەسىلەن، 7 كۈنكەن دەيلى ياكى 10 كۈنكەن، شەرئىي تەرەپ بەكىتكەن نەرسە ئاشۇ 10 كۈن بولىدۇ. ئەمما ئۆرپ-ئادەتتە يا 5 كۈن، 6 كۈن توختىغان بولسا، ئۇ ئايالغا نىسبەتەن شۇ كۈننىڭ ئۆزى، شۇ 10 كۈن، نېمە، شۇ 5 كۈن، 6 كۈننىڭكى ئۆزى ئۇ ئايالغا ئاشۇ ئادەتنىڭ ۋاقتى بولىدۇ ئەمدى. شۇ ئادەتنىڭكى ئۆزى 10 كۈن بولغان ۋاقىتتا دەرھال نېمە قىپتۇ؟ توختاپتۇ. توختىغان بولسا، مانا ئۇ ئايالنىڭكى ئاشۇ ئېرى ئۆزى يۇيۇنۇشتىن بۇرۇن، شۇ ئايال ئەمدى يۇيۇنۇشتىن بۇرۇن. چۈنكى بىز ئۆتكەندە ئوقۇدۇق. ئاش ئايالمۇ ئادەت كۆرۈپ پاكىز بولغاندىن كېيىن غۇسۇل قىلىش نېمە ۋاجىپ دېدۇق. ئەگەر غۇسۇل قىلمىسا، ئۇ ئادەم ئايال سۈرۈۋاتسا، يەنى بولسا جۇنۇپ بىلەن ئوخشاش. ئۇنداق بولمايدۇ دېدۇق. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى شۇ غۇسۇل قىلىشنىڭكى ئالدىدا 10 كۈن بولغان ۋاقىتتا توختىغان بولسا، شۇ 10 كۈن بولغان ۋاقىت، توختىغان ۋاقىتنىڭ ئۆزىدە غۇسۇل قىلىشتىن بۇرۇنلا مانا ئىككىسى جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسە، بۇ نېمە؟ ئۇ ھالال. چۈنكى ئۇ 10 كۈن بولغاندىن كېيىنلا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كېلىش يوق. يەنى بولمايدۇ، يەنى كەلمەيدۇ دېگەن گەپ. كەلسىمۇ نېمە؟ ئىستىھازە ئۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمما 10 كۈندىن ئاز بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە كېلىپ قېلىشى نېمە ئۇ؟ ئېھتىمال. ئانداق بولغاندىن كېيىن تېخى توختىماي تۇرۇپ، ھېلىقى ئايالنىڭكى ئۆزى ئادەتنىڭكى ئىچىدىكى ۋاقىتتا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قالدى، بۇ دۇرۇس ئەمەس. ئەمدى ئادەتنىڭكى نېمىسى؟ ئەڭ ئېزى ۋە جىقىنى نېمە قىلدۇق؟ ئۇقتۇق. ئەمدى تۆھرىنىچۇ؟ يەنى تۆھرىكى، يەنى ئايال كىشىنىڭكى ئادەت كۆرمەيدىغان ۋاقتى. ئۇ قانچە كۈن؟ ھەر ئايدا قانچە كۈن مانا نېمە قىلىدۇ؟ مانا پاكىز ئادەت كۆرمەيدىغان ۋاقتى بولىدۇ دېسە، مانا 15 كۈن بولىدۇ. ھەر ئايدا 15 كۈن ئەڭ ئاز، مانا ئەڭ ئاز 15 كۈن پاكىز تۇرۇش كېرەك. ئەمما 15 كۈندىن تۆۋەن بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆھرە بولمايدۇ ئۇ. مەسىلەن، بىر ئايدا ئىككى قاتا ئادەت كۆرگەن بولۇپ، بۇ دۇرۇس بولمايدۇ. ئەڭ نېمە، 15 كۈندە بىر توختاپ، 15 كۈندىكى ئاندىكى يەنىچۇ ئادەتچۇ كېلىش باشلىنىدۇ. ئەمما 15 كۈندىن كېيىن، 15 كۈن يەتمەي تۇرۇپ، مەسىلەن، 12، 13 كۈندە بولۇپ قالغان بولسا، يەنە ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى كەلگەن ئادەتنىڭكى ئۆزى ئادەت ئەمەس، ئىستىھازە دەيمىز. ئىستىھازە دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە 15 كۈن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇندىكى بويىغا نېمە قىلىدۇ؟ سۇغا سېلىپ، ئاندىن كېيىن نامازنى ئوقۇيۋېرىدۇ، كېلىۋاتسىمۇ، ئۇ چاغنىڭ شۇ بولىدۇ ئەمدى. ئەمما شۇ ئادەتنىڭكى ئەڭ جىق ۋاقتىغا ھېچقانداق بىر چېگرا يوق. ئەڭ ئېزى 15 كۈن تۆھرىنىڭكى. ئەمما ئۇ تۆھرىنىڭكى ئەڭ جىقىنىڭ ھېچقانداق بىر چېگرىسى يوقكى. ئەڭ ئۇزۇن 1 ئاي، 2 ئاي، 3 ئاي. شۇ ۋاقىتنىڭ ئۆزى پاكىز بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئادەت كۆردى دېگىلى بولمايدۇ. شۇڭا بەزى ئاياللار ئايدا بىر 30 كۈنلۈك، مەسىلەن، 30 كۈننىڭكى ئۆزىدە مانا پاكىز بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئادەت كۆرىدۇ. بەزى ئاياللار 2 ئايدا بىر، 60 كۈندە بىر. بەزى ئاياللار 100 كۈندە بىر، 3 ئايدا بىر. بەزى 2 يىلدا بىر. ئاشۇنداق كۆرىدىغان نېمە بار؟ ئاياللارچۇ بار. ئۇنىڭكى تۆھرىنىڭ، يەنى پاكىز بولۇپ، يەنى ئادەت كەلمەيدىغان، ئۇنىڭكى پالان ۋاقىتتا مانداق كەلدى دەيدىغان ئىشچۇ يوق. بۇ ئاشۇ ئايالنىڭكى ئۆزىنىڭكى تەبىئىتىگىچۇ باغلىق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى مانا ھازىرقى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. بۇ دەرسنىڭكى ئۆزى پەقەت مانا ئاياللارغا خاس بولغان مەسىلە. مانا بۇ دېيىلىۋاتقان گەپنىڭكى ئۆزى قۇرئان ھەدىسنىڭكى ئومۇمىي مەزمۇنى جۇغلانغان. مانا مۇشۇ كىتابتا نېمە قىلىندى؟ دېيىلدى. ئاندا بولغاندا بۇ گەپنىڭكى ھەممىسى قۇرئان ھەدىستىكى ئىچىدىكى نېمە ئۇ؟ مەزمۇن. شۇ مەزمۇننى يىغىپ ئېلىپ، ئۆلىمالىرىمىز مۇشۇ ئىخچاملاپ قىلىپ، مانا مۇشۇ گەپنى شۇ دەپ قويغان. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا مۇشۇ گەپ بويىچە ئەمەل قىلغان ھەقىقىي تەقۋا مۇتتەقى ئالىملاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.